ምስ ሬድዮ ረና ኣብዚ መደብ እዚ ንማሕበራዊ ህይወት ዘንጸባርቑ ጽሑፋት፣ ግጥምታት፣ ድርሰታትን ዋዛታትን ዝቐርቡ ኮይኖም ኣብ ህይወት ንዘጋጥሙ ጸገማትን ኣፈታትሖምን ኣመለኻኽታና መዓልታዊ ህይወትና ተዘክሮታት ንእስነትን ካልእ ንኣጠማምታና ውልቃዊ ህይወትና እናንጸባረቐ ዘዘናግዕን ምኽርታት ዝልግስን መደብ እዩ። ተጥዕሙ ምስ ሬድዮ ረና ቦኽሪ ፍቕረይ ሻምናይ ክፋል ዓለመይ ከመይ ቀኒኻ ጽበቕ ፍጥረት ኣታ ግናይ እንታይ ልቀ ኸዳ መልእኽቲ ገዲፍካለይ ሰላም ባበል መጀመርያ እተን ዘይ ዓብያያ መጽአን ድየ እንደበልካ ጠፊአምሽ ዓይቅኻ ኢኻ ነብራ ላዕልን ታሕትን የብለና ኣሎ ወይ ዝረሳዕ ክዎ ኸ ኣባ ብቐዳማይ ኣብ ፌስቡክ ዝለጠፍካያ ንእሽተ ጽሕፍቲ ከመይ ድያ ደስ ኢላትኒ ሓቂ ሓሽ ግን ቁርብ ቅንእ ተሰሚዐኒ ብውሕዱ ብሓይሊ ፍቕሪ ከም ትግረም እንተትውስኸላ ነብሰያ ብኡ ምደለኽዋ ግና ነቶም ሰባት ዝግብኦም ክብሪ ምሃብካ ኣዝዩ ደስ ኢሉኒ ኣብ ህይወተይ ከም ጥበብ ፈጣሪ ገይሩ ዘደንቐኒ የብለይን ካብ ናይ ደቂ ሰባት ድማ ከም ትሕትና ኣብራር ዑስማን ከም ግጥምታት ወዲ ትካቦን መለስ ንጉሰን ከም ቅንዕና ይርጋዕለን ፍስሃን ዘደንቐኒ የብለይን ዝበልካዮ ኣመና መሲጡኒ ገሊኦም ብትሕትናኦም ገሊኦም ብጥበባዊ ስራሓቶም ገሊኦም ብቕንዕናኦም እናቶም ሂብካዮም የቐነየለይ ጽበቕቲ እንታይ እምዋዓብ ነገር ኮይኑ እዩ እዘይ ውፅኢቶም የመስኪረሉ ከምኡ ባይትበል ሎሚ ዘኣዳም ማይ ትርያ እንዲኻ ዘለኻ ኣይኮን እናትካ ክህቡኻ ንዘለካ ዘጥፍእ ሰብ እንዲበዚሕ እዩ ስምዕኒባ ንሎሚ ሓንቲ ብዙሕ ግዜ ክትዝረብ ዝሰማዕ እኳ ዘረባ ኣላ ከካፍለኩም ወርዲኢትና ንቐምጠላ ኣይ ንስኻ መቸም ነዛባ ዶ ርእሰይ ዓቕምም ዘለዋ ጌይርካ ስለ ተቕርባ ዓቕሚ ንህልወኒ ከም ጽዕሪኻ ትገብር ብልቢ ኣዝየ ዝምስግነካ ብዙሕ ነገር ክገብር ከም ዝኽእል ክትነግረኒ ከለኻ ነዛ ነብሰይ ርእሰ ምትሓት ከይስምዓ ዋልታ ኢኻ ትኾና ስለምንታይ ከም ዘፍቅረካ ነብሰይ ኣብዝሓተሉ ካብ ዝኾነ ነገር ንላዕሊ ኣተሓሳስባኻ ጽባቕኡ ጐሊሑ ረኣየኒ እንታይ ደኣ የስከፍስከ ሕማቕ ምዝራብ ስለ ዘይትኽእሎ ልማድ ኮይኑዎ ዶ ጽቡቕ ይዛረብህሉ ብሓቂ ክሳብ ክንዲቲ ዝገልጾ ዝኸውን ጽቡቕ ነገር ህልወኒ ዶ የ ዝብል ምቁረይ ምሳኻብ ዝራኸበሉ ዝተረፈኒ ነገር ክህሉ ስለ ዘይደልየ ዕላል ዘንውሓልካ ጽቡቕካ ገሊጽካ ክውድኦ ከም ዘይክእል እናፈለጥኩ እዩ ጅምሮ ብዝኾነ ሓለው ክብል ርእስኻ ኸይረስዓካ ዋ ኣበይ ጸኒሕ ግስኸ ርእሲያ እንዴዳ ውይ ኣታይ ተሰክፈኒባ ድሕሪ ሕጂ እናቖጠብኩ ኸይዕለካ እጆቒ ንዕላልኪ ኸመይ ከም ዝሃርፎ ምዝኽኻር ዝድልየኪ ይመስለንን ናብታ ርእስቲ ዳ ክመልሰኪ ኣብ ብዙሕ ኣጋጣሚ ሰባት ትግርኛ ንፍቕሪ ኣይገልጽን እዩ ወይ እውን ትግርኛ ንነገር እምበር ንፍቕሪ ዝኸውን ቋንቋ ኣይኮነን ክበሃል ሰሚዕ ክዶ ትኾኒ ብርግጽ ከ ከምኡ ድዩ ኣብዚ ርእስቲ ኣተኪርና ቁርብ ክንዕልል ምደለኹ ኣለኹ ዶ ኣለኹ ምቁረይ ብዙሕ ነገር እንዲዩ ኣብ ርእሰይ ክመላለሰን ጸኒሑ እቶም ከምኡ ዝብሉ ሰባት ሲ ፍቕሮም ብናይ መን ቋንቋ ተገላሊፆም ነብርህሉ ትግርኛ ቋንቋ ደይ ዘይምዃኑ ትፈልጥ ኢኻ እንተኾነ ግን ተማሂረሉ ምስ ዘፍቅሮ ሕብረተሰበይ እናተረዳእ ኩሉ ዝዓበኹ ቋንቋ እዩ ካብ ዝኾነ ናይ ደገ ቋንቋታት ምስ ህይወተይ ምትእስሳር ዘለዎ ቋንቋ ድማ ንሱ እዩ ኣብ ገለ ናይ ቋንቋ ተመራምርቲ ትግርኛ ሃብታም ቋንቋ ምዃኑ ሰሚዐ ኣለኹ ብርግጽከ ንትግርኛ ንፈልጦ ዲና ዝብል ሕቶ እውን ክለዓሊ ግብኦ ሎሚ ትግርኛ ብትግርኛ ተርጉምካ ተረድኦም ሰባት ውሕዳት ኣይኮኑን ዘረባ ጥልያን ዘይሰምዕ ጥልያን ትብል ነይረ ዓባይ ስለዚ ንሓደ ነገር ክትነቕፎን ክተመጉሰን እንተ ኮንካ ኣቐዲምካ ብዕምቆት ምፍላጡ የድሊ ምናልባት ኣስተውዒልካ ትኸውን ናይ ደገ ቋንቋ ከይወሰኸ ኣብ ዕላሉ ብትግርኛ ጀሚሩ ብትግርኛ ዝውድእ ብዙሕ ኣይኣጋጥመካን ነተን 2-3 ዝፈልጠን ናይ ደገ ቓላት ኣብ መንጎ ናእተወ ዘዕልል ብዙሕ እዩ ሕሉፍ ሓሊፍዎም ንደቆም ትግርኛ እንታይ ክጠቕሞም ኢሉ ማይ ዘየስቲ ቋንቋ ዝብሉ ወለዲ ክትሰምዕ ከለኻ ዘየገርም ኣይኮነን ኣዲኣ ገዲፋ ሓብትና እትናፍቕ ዝዓይነት እዩ ናትካ መሊኽካ ናይ ካልኦት እንተሓስካ ጸገም ኣይኮነን ወረ ቕሩብ ጽንሒልናሲ ትግርኛ ምስዝራብ ናይ ድሑራት እዩ ኸይብሉ ትስከፈሉ እዋን ኢና በጺሕና ኣብዚ ስደት ንነገራትና ኸስተውዕለሎም ከለኹ
كما ناقيروا تحزاف قريز لشقروا حبرة سبايرا أخون زوم كالو تزيقاتات ندوكم بحبار كعبيو وايت قومنهم بانس أروكادا واقعي خفللو دوكم دماء وانقوا مصنعهم بهل عدم تختيلهم كم زخدوا قبرو كرعات حبنات بمن نتوم دستاز سمعهم كوينهم كم زعبي قبروهم نابكال إداء وسدكال لخمبر أبسدت زلو ولدي مالات إيرتراوين كلهم كواخ بهلاي كالنندي جناتهم زبزحو بولوتيكا وخنوتات بزفترو نرأساتهم قوانوت كوينهم ندوكم كا قوانت غيروم عبيو ومالو بتم دك خالق زيقا مسدك عدوم بوغانكو عديوم كزرارو بخلو إيرتراوين جن بوغانكو عم كزرارو محيري شكرو كابز عبود كتالو ديو ازغو لدما ناي ولد تعبيتن عناتن زفترو مالت حدو خينوز ترنفو محبر كي مسرت دقا فاين تقاوماين ناتبهالي بعدنا ورجان تنساز إلو نبرالو إذا حق أزي نخل ساب قهود الناخونة قناة سابنا بتحق أمسا نتحق أمس وقت الخفل الواير انزلو بكا بزلو وبتعبيتو تيرو نناتو وابقا قزقو دوكو عازي نبرالو قناة بسالو قلي لزخونة مثلنن حسب كتبو لخلخا كمي فنفن زخونة تقبار مثلكا أبسدت كينكا بسكندي حبرة سبات رادي كاننا نبركا مسحوخا وقوانا مقياركن مسقائي خزي موحاسيو بزوغانا تبقاي أبسمعيت أتين نسانيحو كسار تقهير زري إيخاها كير أبربكو خزارة بوليه أزي إدما هيوتاي مقري تقرنيا معرخن دي سفيح قوانقوا مخانو نمرد أتا أتو تكي تسفايز الدالوا مزقب غالات تقرنيا بتقرنيا مرأي كال حدق زيز اسمع كاني قوانقوانا تبل ناي دكتور سمهاي لقتمي كسمع مدلخو أبكربات اللو كادتخو صبغتنا تي كما يريخ تحقو سني انتهاي ما آسي مسئ لك عيغتر خبيو قوانقوانا لاتني جن بدمسي قط عميا مالت بدمسي دكتور سمهاي لقتمي خسمعكي قوانقوانا زو قوانقوانا زي تقرنيا خطعم شوال لو كلملم تاسم اللو كغمم بربر اللو كفقم عاسم اللو كربو كربو عاستمقرو اللي مكوري دكتور سمد ما كبري حبو ابزر استي حدا فليز بلا رديت دمالني ود ساب نقالاتو يزمسل ود ساب مستمع معلتاو هيوتو ززو ترم قالاتو فليم تسر اللو تقرنيا ترير سلزخون زيكونة ويكون بخوين السمعنا نحنا ترير سلزخون نايو زبر رديت هلني كاب حدا هدو منفس اللو ساب نئزن خاز خوركوح منفس كازر بشك قالات هتسمعني خا بانس عرو كاب حدا تهرير لبزا اللوون تقراج عون سبدما لبخا زهدك على تايت سمعين سلازي تقرنيا زيكوني نحنا اينا تررتي منالبات انتستوعيلكا تحت النامر اي ازيزة شقرنا يغريتا محتات عقبي زخوننا تزيكو نيرو تحت النامر نرئلو مقلز انتك امولوم قالات فلي مبولو يغريتا محتات قلطفات انت نخوون نافقر زعدموت عمات قالات موزعنا بعبي أخرى أخر لغة زم كلهم نحبانو اللوم ناي فقر دير فتاتنا بتقرنيا ديكونون وثم أبن سنتنا نساعد دوم زنبرنها فقرنا نمقللات لحقوزنا زنبور دير فتات بتقرنيا ديكونون كي يقدو المبار قلس مبولكوها هو زكرا يا وري كم قد متاتو ودتك هابوهن ملس نقوسان زادن نقني يبلي نزبل كايو قد متاتوهم بتقرنيا ديكونان سلازي أنا زبل فلما قوانكو أنا بقبو نفلتو سعيب از مسجد ما ات ترناتنا كسبر على الو ابتم كحتي فقر خجلت اي كلنيو كافت بزح وحود نقال مقطعيق ابرار عثمان انت نكتاتلو نت نفلطو از مسلنا قنقوا كما يغيروا مقيرو يقربو ادناقيو ازد ما كمتي بتحت الناس ادناق كالو وصي تحت الناس يزقون نقالاتو تسمع امنات اعيمو
لزوب بزخون مي أقباب بتمسط أخام تسمعو قبر أتا نويحل كادو؟ أدل انتايب كان نمتشم؟ سوي ليزن قف سبطي بتعمي أقداس زعبان ديخي خطن تنس أنيحكي أزن بعلو تقرنيانا لزبيلو زاربولون ترخيبو نخد سمعو معرخن دي كم زهرف زرديو أتو همزدغس كيوم كلهم قبلات يوم نيابرار مسبلكي حانت حرك أبدر فتاتو حد عاركنا كم تقصيام مرعو أبداس سغلات زكيراتني نهشكور نقرس زقرمي خلو كوين النفك إريا داكن زي حسبلو رأيهم مزدقرنيا داكن زي تحسبلو دق فقرن مقلاز استتقملو تبب بجاغا مكوري كاباين سغاس لتحيش وداخل كل تمسمري خونا كم زانا يبرار سكا نايكالو الدرفتو وسبلني أب إيدنا زلو سيت أنا يخالو ريزبال بلغ جمرالكي أبيت كتعمل لها مخافتو أفا مفتقر أحزنني موتان زي ترفا سأكاي برخيو ومستنتان يبلون ملسا تقطعو مخزكر مريز أخر تعسا أبرهام وفرقي مكوري تانايس أكاي برخي نمن تايو موتان زي ترفا زبلا نتن السوزر نقوم سقلسة كم زخون السب كتموت مخانا خايا حزنو تانعو فليت السب حاد معالتي كم حقتو فترو موتاي ترفنيو ازخ ايو نعوز حزنو ازخ اللي سباق حزا كتموت مخانا يتقبلون اتانا ابراهام دما هو مستنتان يبلون ملسا كبل كلو نت ازخ خسر كاينو غير نازكركا غمو قزام نت ازنبرا يطعم نازكركا نبسخا تسانع تطعمو خزكر مريس اخاب تعسا دما بل كغصلو دس النابل النمبر مقري نعاخ دوز بازي حكي زال بيج اري دخلكي ودت كابو سكبال دحان كابد الاخيو حسام اي تركبي كلو بتخاديو يمان باريا مكوري اتانا باريا سايتر الداتن انتاي مسلكي اتا قوال كابزنا بورو ما مقفقري كتفل مسوى سند اب كند بقيم تانس الان احماق كرخبا ممناي اب هيوتا سناي كسابات مني لا كابت قدم صحفل كزنا بوركو خاا كذكركي لو مس أخلاكي كحسبو اللو مالت تفقيرنا نمبر كلنا بهيوات تغسل سلامون ها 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 أتاقناي زيادة خمي قرخ الساعة أبقل أسل لي فقرين دي أزلا هو تصبغتي كأسل لك قدا مريتون وقيحو خي تفلت أني معبلنا فقران ناقلابت أني هاي لقبرو أعين تيت أميتن بتسفاخ معدوا أبنا يحلم حساب أفتسم تموا أبا بحيلة وين صغا نايل بيخا متشم تنبني زم كله من ناتغسي حانتنا يقوال دير في ديسينو كي يقبل تانيها قتل الليبل كم قوص لنا بحري هبيل كان السفاف فتينا فاتوا فتي لعل دفدف إلساخي داني حتى شكر كتسألني هامتشم إزي أزبالكوها لعل دفدف مفتاو مالت فقر خالع العاقا مخانون مقلاص اندي حقعي صبغال لغا أكالي وسيني مساخ نبر أفكدي سدرانا خنكر سام برهاني مستيرا ودب دابي ستاري تستحات مات يفكرا كاي زبل ملس السردات تخلا تسفع زقي حافيرخ نبر نويح قزي خوينو مل اختمس عني سميا بينو شوكي لان ببكو نايتا قنجو خوينو لبي تماريخو شو تسفع يقنينو عثمان عبد الرحيم محلان يرنا كنبر كلتينا مسهاي سأن قرب مسناح طباي غير كمسباي يوسف سعيد فقرين فقر خان ما أسر سعيو قزي سئينو اللو بزيح النعيو سهاي تبراخي سبطي نلومي أخلا نادو مقري اسوه للاز دعم تقرنياس نفقريا يقل سيني خبلو بونا تقبني بزغونا قن قوانقوانا معك أبنا كلاتنا حلاف النتيو أين تفاكا زي هاي خلقنا مقري لسي عيلكا غابا أنا النسخان كي بتقرنيا دي كنا نايل بنا نقلع لز الكيل كما تشمنا بايا ختم لازمش قدن تقرنيا كو فقريب أنا بخو ميز مسلو كي حزا كابل حراي صبتي سناي صعبكي أمين عحاون مقري أتانت بقن تقرنيا زي كونا ترير نحنا اينا تررتي كاب مقلاتن فكاراتن سبات زوز تقرنيا كاب زبيب كم زمكر تسمامي عن لخو أنا وين مساق اللخو مكرتي
ተስፊት ዮሐንስ 28 ጥሪ 2018 በርሚንግሃም አድንግሊዝ